അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികൾ, പരിശുദ്ധമായ സഫർ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലാനുള്ള പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നമുക്ക് വിശേഷിപ്പിച്ച, അവിടെ മഹത്വം പറഞ്ഞ അത്ഭുത ദിക്റാണ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. എല്ലാവരും ചൊല്ലുമ്പോൾ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആദ്യം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുക. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നേരത്തെ വിശേഷം പറഞ്ഞ സ്വർഗത്തിൽ എത്തിയുന്ന ഈ അത്ഭുത ദിക്ർ, ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ നമുക്ക് 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. അതേപോലെ തന്നെ 70ഓളം പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, തടസ്സങ്ങൾ നീക്കിട്ടാൻ ഇത് കാരണമാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ 100 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. 6 ലക്ഷം പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ഒറ്റ സ്വലാത്തിലൂടെ 6 ലക്ഷം മഹത്വം ലഭിക്കുന്ന 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത് എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്ത്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله
الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദർ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കനി നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് ലഭിക്കാനും തങ്ങൾ നമ്മെ സ്നേഹിക്കാനും നമ്മുടെ സ്വഭാവം നന്നാകാനുള്ള സലാത്തോടു കൂടെയുള്ള പ്രാർത്ഥനയാണ് നമുക്ക് നടത്താനുള്ളത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്.
എല്ലാവരും നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി, ആവശ്യങ്ങൾ മനസ്സിൽ കരുതി, വിഷമങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ എല്ലാം മനസ്സിൽ കരുതി നല്ല രൂപത്തിൽ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا سيدا يا الله. പടച്ചുറപ്പേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് നീ എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാര്, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, മുസന്നിഫീകൾ, അല്ലാഹുവേ നമുക്ക് നമ്മുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ കൂടെ ദിക്റ് സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിനെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. പടച്ചറബേ അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഉസ്താദന്മാരിൽ നിന്നും മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളെ നീ നന്നാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, അവരുടെ മദത് ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലോ, അവരുടെ കാവല് ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലോ. യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്, യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നമ്മാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കുടുംബാദിയിൽ ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, മുഅ്മിനാത്തുകൾ, അല്ലാഹുവേ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ കൂടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ പ്രയാസങ്ങൾ, എല്ലാ ടെൻഷനുകൾക്ക് നീ പരിപൂർണമായ പരിഹാരം നീ കാണിച്ചു തരണമല്ലോ. പടച്ചറബേ, ദോഷങ്ങളൊക്കെയും നീ പുറത്തു തരണമല്ലോ, പാപങ്ങളൊക്കെയും നീ പുറത്തു തരണമല്ലോ. അല്ലാഹുവേ, ഒരു തെറ്റുകളില്ലാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് തഖ്വയോടെ ഈമാനോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാൻ അല്ലാ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. നീ തന്ന അവയവങ്ങൾ അല്ലാ നിന്റെ റിളക്ക് വേണ്ടി, നിന്റെ പൊരുത്തത്തിന് വേണ്ടിയല്ലാതെ നിന്റെ കോപത്തിന് കാരണമാകുന്ന പ്രവർത്തനങ്ങൾ അല്ലാ നമ്മുടെ ആരോഗ്യങ്ങൾ ചെലവഴിക്കുന്നവരാക്കല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നിന്റെ പൊരുത്തത്തിന് വേണ്ടി മാത്രം ജീവിച്ച്, അല്ലാഹുവേ, നിന്റെ പൊരുത്തത്തിന് മാത്രം ജീവിച്ച് നിന്റെ പൊരുത്തത്തിലായി മരിക്കാൻ സാധുക്കളായി ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ ഞങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണമല്ലോ. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണമല്ലോ. പ്രത്യേകിച്ച് അല്ലാ മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് അല്ലാ പലവിധ പേര് പറയാൻ തന്നെ പേടി തോന്നിപ്പിക്കുന്ന രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഓരോരുത്തർക്കും ായ ശിഫാവ് നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കിരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, റോട്ടിൽ പടഞ്ഞു മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ ആർക്കും നീ വിധിക്കല്ലയല്ലോ, ആർക്കും നീ വിധിക്കല്ലയല്ലോ. ഞങ്ങൾക്ക് നീ കാവലാകണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജ്ഹ് നമുക്ക് നീ ധാരാളം കാണിച്ചു തരണമല്ലോ. ഉറക്കിലും ഉണർവിലും പൂമുഖം കണ്ടു സന്തോഷിക്കാൻ അല്ലാ സാധുക്കളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. അവിടുത്തെ പരിശുദ്ധ മദീനയിലെത്താനും അവിടുത്തെ പരിശുദ്ധ മക്കയിലെത്താനും ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. ഹജ്ജിക്കും ഉംറയ്ക്കുമുള്ള അവസരം നൽകണമല്ലോ. അല്ലാഹു, നിന്റെ മഹത്തുക്കളുടെ മസാറകൾ, മഖ്ബറകൾ ഇടയ്ക്കിടെ സിയാറത്ത് ചെയ്യുവാനും പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധ മദീനയിലെത്തുവാനും മഹാനായ ഗൗസുൽ ആലം ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹു അവിടുത്തെ മഖ്ബറ സിയാറത്ത് ചെയ്യുവാനും സർവ്വ മഹാന്മാരുടെ മഖ്ബറകൾ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ, തൗഫീഖ് നൽകണമല്ലോ. സാമ്പത്തികമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കിത്തരണമല്ലോ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ.
കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന മുഅ്മിനീങ്ങൾക്ക് നീ തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. നീ തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. ദാക്കിരീങ്ങളിൽ ഷാക്കിരീങ്ങളിൽ ആശിക്കീങ്ങളിൽ നീ പെടുത്തണമല്ലോ, ഉൾപ്പെടുത്തണമല്ലോ. പടച്ചുറബേ, വിവാഹപ്രായമെത്തിയ ഓരോ യുവതി യുവാക്കൾക്ക് നീ അനുയോജ്യ ഇണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണമല്ലോ. പടച്ചുറബേ, ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലോ. നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ അവസാനം നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ അവസാനം നന്നാക്കണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.